آواز اٹھاؤ، یہ ایسا نہ ہو، کیونکہ مجھے پتا ہے ریاست یا مجھے اٹھائے گا یا مجھے مارے گا۔ دروت درہبات گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائے وش و سلامت باتے۔ انچو کہ شما سرپدے کہ مرچی دو روچ بیت کہ ہانی بلوچ و آئی لوگ واجہ جونانی عکس سوشل میڈیا شنگ انت۔ ہانی گل و آئی لوگ واجہ چیزے روچا چہ ساری چست کنگ بیتگ اتاں۔ ہمے درگت ءَ انور غلام ءَ وتی فیس بک پیج ءَ یک پوسٹے کتگ کہ ہانی بلوچ انت کہ آ بار بار دھمکی سر بوت، گڑا آئی سور کت و دیم پہ مغربی بلوچستان ءَ شت و بلے زی ہانی ءِ لاش چہ سراوان ءَ دست کپیت انت۔ ہانی ءِ لاپ ہم پر بیت انت۔ سوال اش انت کہ ہانی و ہانی لوگ واجہ کیا چست کتگ انت و پدا آیان کئے شہید کتگ و آیانی لاش دور داتگ انت؟ ہانی ءِ گار بوگ ءِ سرا مردم پرچا خاموش بیتگ انت؟ پرچا کس ءَ آواز چست نہ کتگ؟ ہمے واستا کہ سمیر شہید رؤف ءِ برات بوتگ، ہانی کہ ہر وھد ءَ پہ بلوچ ءَ آواز چست کتگ ات، گڑا ہانی ءِ واستا پرچا درست خاموش بوتگ اتاں؟ پرچا مئے لیڈراں آواز چست نہ کت؟ پرچا مئے مہلوک خاموش ات؟ سوال اش انت کہ ہانی ءِ بیگواہی ءَ پرچا مہلوک کنفیوز بیتگ ات؟ انور غلام ءِ اے پوسٹ ءِ بابت ءَ شمئے چی ہیالاں؟ وتی ہیالاں کمنٹ باکس ءَ بگوشے، ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ میں صرف معصوموں کے لیے آواز اٹھاتی ہوں۔ تو آج آپ لوگ یہاں پہ کھڑے ہیں، میں ہاتھ جوڑ کے سب سے یہی گزارش کرتی ہوں، میرے بڑے، میرے بزرگوں، میرے بہنوں اور بھائیوں، آواز اٹھاؤ، یہ ایسا نہ ہو، کیونکہ مجھے پتا ہے ریاست یا مجھے اٹھائے گا یا مجھے مارے گا۔ مجھے اس چیز کا ڈر نہیں ہے اور میں نہیں چاہتی میرے لیے یہاں پہ سب کھڑے ہو کر جسٹس مانگیں۔ مجھے ملے گی، پوری قوم ایک ساتھ کھڑا ہو کر انصاف مانگے گا اور ہمیں پاکستان سے جسٹس نہیں ملے گا۔